رونڊا ڪم سان هلڻو آهي. توکي اسان سان هلڻو پوندو. ادي اجازت آهي؟ سڄو ڏينهن گهر ۾ بيڪار ويٺو آهي ادا. ڀلي وٺي وڃيس. هن ۾ منهنجو ڪهڙو ڪم آ؟ يار بابا ڪٿي توکي مارڻ جو پروگرام ته ڪونه ٺاهيو اٿن؟ پٽ هي اڳ ۾ ئي موئو پيو آهي. هن کي ڇو مارينداسين؟ ميان هاشم خان اهو تون نه سوچ ته هي رونڊو ڪو مئل آ. مان ته پٽ اڃا گهڙن جا ختما کائي پوء مرندس. توکي مالڪ سائين منهنجو به ختمو نصيب ڪندو. تون هن وقت پنهنجي لاء نه پنهنجي اولاد جي لاء سوچ. روڊا توکي مارڻ جو پروگرام ناهي ٺاهيو. اجايو پريشان نه ٿي. پهرين مون کي صرف اهو ٻڌايو ته هلڻو ڪٿي آ؟ ڇا توکي اسان مان به خوف ٿيڻ لڳو آهي ڇا؟ ڪير ٿو چئي ته مان ڪو توهان مان خوفزده شينهن آهيان، شينهن. پوء اسان سان هلڻ کان ڇو پيو لارائين؟ توکي وري ڪنهن اطلاع ڏنو ته مان توهان کان ڪو ڊڄان ٿو؟ مان رڳو اها پڇا ڳاڇا ٿو ڪيان ته هلڻو ڪٿي آ؟ جڏهن توهان جي دل ۾ ۽ دماغ ۾ ڪو شيطان ناهي ته پوء توهان کان ڇو ڊڄان؟ بس مون کي رڳو اهو گهٽ ۾ گهٽ ٻڌايو ته سهي نه ته هلڻو ڪاڏي آ؟ ادي تون هن کي سمجهاء. هن مئي کان پڇڻ جي ڪهڙي ضرورت آ؟ مان پاڻ وڏي صلاحيت رکڻ جو ماڻهو آهيان. مان پاڻ پنهنجا فيصلا ڪندو آهيان. پوء هلون ننڍا؟ ڀلي سائين هلو، توهان جو راز. ڀلي هلي گورک جبل تي چڙهو، مون کي ڪهڙو اعتراض آ بابا. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.